آئون ڊاڪٽر آڪاش جي وائيف ٿي ڳالهايان ۽ لطيف جي امان ٿي ڳالهايان. مون کي عدد ۾ ڳالهائڻ ڏاڍو ڏکيو لڳندو آهي ته هيء ڏينهن به ڪي مون کي ڏسڻا پيا ان وجهه سان ته لطيف بي قصور آهي. ڊاڪٽر آڪاش جو قتل هو آهي. لطيف هڪڙي جو اهو قتل نه آهي. هو شير مڙس هو، هو بهادر هو. هو منهنجو هيرو هو. پوري دنيا جو هيرو هو پر منهنجي دل جو هيرو هو. اهو مون کان ويو آهي ان جو درد مون کي ڪونه هوندو. ٻئي پاسي منهنجو ٻچڙو هاڻي مون کي آڪاش ڏنو هو، آڪاش جو پٽڙو، اسان ٻنهي جو ٻچڙو، انهن تي ماڻهن غلط الزام لڳايا آهن ته لطيف قتل ڪيو آهي. لطيف قتل ڪونه ڪيو آهي، ان جو اصلي قاتل ڳولين. لطيف کي بليڪ ميل ڪيو ته تنهنجي منگيتر کي اسين کڻائي جنت نالو آهي سو ان جي اهڙي حالت تنهنجي سامهون ڪنداسين، تون ڏسندين پوء توکي خبر پوندي ته هن ان ڳالهه تي هن جي بي حد محبت هن سان گهڻي آهي. پنج سال مڱڻي کي ٿيا آهن، روز ڳالهائيندا آهن پاڻ ۾ ان وجهه سان هن اها ڳالهه مڃي آهي. ان تي تشدد به ڏاڍو ٿيو ته به هن ڪونه ڳالهه مڃي ڪي مون پاپا جو خون ڪونه ڪيو آهي پر ان ڳالهه تي هن مڃيو آهي ڪوڙي ڳالهه تي ان کي بچايو وڃي منهنجي ٻچڙي کي. سڄي عوام سان هڪڙي ماء هڪڙي زال جي اپيل آهي جهڙي ته منهنجي ٻچڙي تي ڪو به اهڙو ڏينهن نه آڻيو جو آئون ماء برداشت کان ٻاهر نڪري وڃان. هڪڙو پنهنجي گهر واري جي جو ئي صدمو اڃا منهنجي دل مان نٿو نڪري. نڪرندو به ڪونه سڄي زندگي جيسين جيئندي تيسين آڪاش آئون ڪٿان آڻينديس. ته ۽ باقي جيڪي آهن ماڻهو ڊاڪٽر جي شاعري ۾ به آهي ته آئون ڪنهن جا ڪنهن جا نالا کڻان اهو به سڄو مسئلو جاداد تان آهي هي سڄو مسئلو اهو آهي ته جاداد تان ڪري آهي لڳو پيو آهي ته آئون نالا ڪنهن جا ڪونه ٿي کڻان اهو ڊاڪٽر جي شاعري ۾ مان نالا ڪنهن جا ڪنهن جا کڻان ته آئون نالو ڪنهن جو ڪونه ٿي کڻي سگهان خدا جي واسطي ته منهنجو لطيف بي قصور آهي، جيڪا ماء هوندي اها سمجهندي، جيڪو پيء هوندو اها ڳالهه سمجهندو، باقي ماء پيء جي نه تربيت ڪئي هوندي نه ته اهو ماء پيء ماء جو به درد ڪونه سمجهندا، پيء جو به درد ڪونه سمجهندا. زال هوندي اها پنهنجي مڙس جو به درد سمجهندي. جيڪو نه هوندي زال ته اهو ڪونه سمجهندي. آڪاش کان سوا منهنجي دنيا ئي اجڙي وئي آهي. لطيف کان سوا ويران ٿي وئي آهيان. آئون ماء ڪري ڇا ٿي سگهان؟ آئون اوهان سڀني کي اپيل جهڙي ڪريان ٿي، چوان ٿي ته منهنجو لطيف بي قصور آهي، منهنجو لطيف بي قصور آهي. اصلي قاتل ڳوليو نه آڪاش جا. آڪاش ڪو شير مڙس هو ڪي هڪڙي هيڏڙي ٻار جي مارڻ جو نه هو. سولي جاچ ڪن، پڇا آڇا ڪن، يڪدم ۾ بس اهڙو هجي ها ته اچي ئي ڪونه ها نه، ڀڄي وڃي ها، قتل ڪري ڀڄي وڃي ها. هو پنهنجي پيء جي جنازي ۾ آيو آهي، اتان ان کي پڪڙئون ها. صرف ان ڪري ته هن مڃيو آهي ته ان ڇوڪري جنت سان ان جو مڱڻو ٿيل آهي. ان تي ايترو الزام لڳو ته پوء ان وجهه سان ته هيئن ڪنداسين هيئن ڪنداسين. اصغر تنيو ان ڇوڪري جو نالو آهي. خدا جي واسطي توهان اصلي قاتل ڳوليو نه. اصلي جيڪي قاتل آهن اهي ڳوليو. باقي هو موسوم سي ٻار لوگ جيڪي اڃا ڪهڙي خبر هو پنهنجي پاپا سان بهت الاهي الاهي پيار ڪندو هو پنهنجي پيء سان. آئون گهر ۾ ويس نه اسان جي گهر جي خبر ٻئي کي هوندي ڇا؟ ۽ ماء جيترو اولاد کي سمجهندي آهي نه اهو آئون چوان ٿي ايترو ڪير ڪونه سمجهندو. ماء پري کان خشبو سمجهندي وٺندي آهي. ٻار جي اٿي ويٺي سمجهندي آهي. آئون اهڙي ماء ڪونه آهيان. اها آڪاش جي سڄي دنيا کي خبر آهي ته ان جي وائف ڪهڙي هئي ڪهڙي آهي. منهنجي تربيت ايترو گندو رنگ ڪونه لاهيندي. اهو خدا جي واسطي آئون چوان پئي سڀني کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي پر قاتل اصلي ڳوليو.